صحافي حضرات السلام عليڪم. اڄ آئون سنڌ جي استادن، اينيوميٽر ۽ سپروائيزرن جو ڪيس وزيراعظم پاڪستان انوار الحق ڪاڪڙ صاحب نگران ۽ Raja Sultan Sikandar chief election commissioner, chief censor Naeem Zafar صاحب نگران وزير اعليٰ سنڌ، اليڪشن ڪميشن سنڌ، تمام election commission commissioner Sindh, deputy commissioner Sindh کي مودبانه گذارش ٿو ڪريان ته سنڌ جي استادن ڊجيٽل آدمشماري مردمشماري وڏي تڪليفن سان ڪئي ۽ ان کي قومي فرض سمجهندي رات ڏينهن محنت ڪري پايه تقويم تي پهچايو پر ڏک جي ڳالهه آهي ته ان جو جيڪو معاوضو آهي ڊجيٽل آدمشماري جو ٻئي فيز جو جيڪو معاوضو آهي اڄ ڏينهن تائين سنڌ جي استادن کي ناهي مليو جڏهن ته پاڪستان جي جيڪي به ٻيا ملازم هئا صوبن ۾ استاد هئا ان سڀني کي معاوضو ملي چڪو آهي. اسان حڪومت سنڌ کان وزيراعظم کان مطالبه ٿا ڪريون پليٽ پي ٽي ايل ايف جي پليٽ فارم تان آئون حاجي شفيع محمد سچو اڳوڻو مرڪزي صدر پي ٽي ايل سنڌ مرڪزي اڳواڻ پي ٽي ايل ايف حڪومت اڳيان واضح ٿو ڪريان ته جيڪڏهن سنڌي استادن کي 8 فيبروري کان اڳي ڊجيٽل آدمشماري جو رهيل معاوضو نه ادا ڪيو ويو ته اسان سنڌ جا استاد ان اليڪشني ڊيوٽين جو بائيڪٽ جو اعلان ڪنداسون باقاعده طور تي، ڇاڪاڻ ته اسان پنهنجي گهران پيٽرول خرچ ڪري رات ڏينهن پنهنجو وقت ڊجيٽل آدمشماري کي قومي فرض سمجهي ادا ڪيو پر حڪومت پاڪستان ۽ سينسس ڊپارٽمينٽ وارا اهي پئسا ڏيڻ جي لاء تيار ئي نه آهن. جيڪڏهن اسان انتهائي مجبور ٿي جيڪڏهن اسان کي آدمشماري جا پئسا 30 جنوري تائين نه مليا ته اسان اليڪشن جي سڀني مرحلن جي بائيڪٽ جو اعلان ڪنداسين. ان جي لاء آئون وس وارن کي اپيل ٿو ڪريان ته اسان کي سنڌي استادن کي جيڪو اسان جو حق آهي اهو ڏنو وڃي. ٻي صورت ۾ اسان هن آدمشماري ووٽ اليڪشن جي ڊيوٽي جو بائيڪٽ جو اعلان ٿا ڪريون. مهرباني.